دل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ خنجر دی نوک توڑیں قاتل، خنجر دی نوک توڑیں قاتل کئی وار ݙکھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ خنجر دی نوک توڑیں قاتل، خنجر دی نوک توڑیں قاتل کئی وار ݙکھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ بابے دی جھولی ٻاوݨ دی سک گھن آئی چھوٹی زہرا کوں۔ بابے دی جھولی ٻاوݨ دی سک گھن آئی چھوٹی زہرا کوں۔ ہتھ آندے رہ ڳئے چادر دو، ہتھ آندے رہ ڳئے چادر دو، چادر جھݨ پئی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ توڑے در چھکیا ہے کہیں ظالم، توڑے در چھکیا ہے کہیں ظالم، توڑے زخمی تھئی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ توڑے در چھکیا ہے کہیں ظالم، توڑے در چھکیا ہے کہیں ظالم، توڑے زخمی تھئی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دی رلدی آئی۔ اے سوچ کے جھڑکاں ݙیندے ہن۔ دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ سوچ کے جھݨکاں ݙیندے ہن، دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ اے سوچ کے جھݨکاں ݙیندے ہن، دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ اے سوچ کے جھݨکاں ݙیندے ہن، دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ جئیں جئیں اڄڑی دا راہ روکے۔ جئیں جئیں اڄڑی دا راہ روکے۔ جئیں جئیں جھݨکائے دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ دھی چند قدماں دے فاصلے تے ماء عین قریب ہئی ٻچڑے دے۔ دھی چند قدماں دے فاصلے تے ماء عین قریب ہئی ٻچڑے دے۔ دھی چند قدماں دے فاصلے تے ماء عین قریب ہئی ٻچڑے دے۔ دھی چند قدماں دے فاصلے تے ماء عین قریب ہئی ٻچڑے دے۔ پہلے خنجر تلے تاں امڑی دا۔ پہلے خنجر تلے تاں امڑی دا۔ ہتھ آندا ہئی، دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ توڑے دور چھکیا ہے کئی ظالم۔ توڑے دور چھکیا ہے کئی ظالم۔ توڑے زخمی تھئی، دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی آئی۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ مہمان مریندا پئے لوگو۔ مہمان مریندا پئے لوگو۔ رو آہدی ہئی، دھی رلدی آئی۔ قاتل تعداد ودھیندی رلدی ہئی۔ مہمان مریندا پئے لوگو۔ مہمان مریندا پئے لوگو۔ رو آہدی ہئی، دھی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ ظافر آہدے کجھ دیر تائیں، پیغمبر ضرباں ݙیندے رہے۔ ظافر آہدے کجھ دیر تائیں، پیغمبر ضرباں ݙیندے رہے۔ ظافر آہدے کجھ دیر تائیں، پیغمبر ضرباں ݙیندے رہے۔ ظافر آہدے کجھ دیر تائیں، پیغمبر ضرباں ݙیندے رہے۔ ول ہولے ہولے نبیاں دی۔ ول ہولے ہولے نبیاں دی صف کنڈ کر ڳئی، دھی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ توڑے در چھکیا ہے کہیں ظالم۔ توڑے در چھکیا ہے کہیں ظالم۔ توڑے زخمی تھئی، دھی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ دھی ملݨ کیتے پئی آندی ہئی، بے وطن تھکے ہوئے بابے کوں۔ دھی ملݨ کیتے پئی آندی ہئی، بے وطن تھکے ہوئے بابے کوں۔ اڳوں ݙیکھ کے ضرباں سجدے تے۔ اڳوں ݙیکھ کے ضرباں سجدے تے۔ توڑے تھک جو پئی، دھی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی، قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ آئے امتیاں دے ہتھ والاں دو، پر دھی دی دید ہئی بابے دو۔ آئے امتیاں دے ہتھ والاں دو، پر دھی دی دید ہئی بابے دو۔ آئے امتیاں دے ہتھ والاں دو، پر دھی دھی دی دھی دھائی بابے تے۔ ہائے امتیاں دے ہتھ والاں دو، پر دھی دی دھی دھائی بابے تے۔ خاکاں تے لا رخسار نوں۔ خاکاں تے لا رخسار نوں۔ پیو دید رلائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ خاکاں تے لا رخسار نوں۔ خاکاں تے لا رخسار نوں۔ پیو دید رلائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ دھی وانگ یتیماں ویݨ کرے، کوئی آن چھڑاوے بابے کوں۔ مہمان مریندا پئے لوگو۔ مہمان مریندا پئے لوگو۔ رو آہدی ہئی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ ہتھ پا کے شمر دے خنجر دے وچ، کیتی منت حسین دی دھی اے۔ ہتھ پا کے شمر دے خنجر دے وچ، کیتی منت حسین دی دھی اے۔ کیوں پیا ساکوں ہوندیں ݙس میکوں، میݙے پیو دی کیا غلطی اے؟ کیوں پیا ساکوں ہوندیں ݙس میکوں، میݙے پیو دی کیا غلطی اے؟ آپے مر ویسی میݙے بابے کوں، کھا موت اکبر دی ڳئی۔ دھر دھر چھکیا ہے کہیں ظالم۔ دھر دھر چھکیا ہے کہیں ظالم۔ دھر زخمی تھئی، دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی، دھی رلدی ہئی۔ دھر دھر چھکیا ہے کہیں ظالم۔ دھر دھر چھکیا ہے کہیں ظالم۔ دھر زخمی تھئی، دھئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ دھی ملݨ کیتے پئی آندی ہئی، بے وطن تھکے ہوئے بابے کوں۔ دھی ملݨ کیتے پئی آندی ہئی، بے وطن تھکے ہوئے بابے کوں۔ اڳوں ݙیکھ کے ضرباں سجدے تے۔ اڳوں ݙیکھ کے ضرباں سجدے تے۔ توڑے تھک جو پئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ خنجر دی نوک توڑے قاتل۔ خنجر دی نوک توڑے قاتل۔ کئی وار ݙکھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ دھی چند قدماں دے فاصلے تے ماں عین قریب ہئی ٻچڑے دے۔ دھی چند قدماں دے فاصلے تے ماں عین قریب ہئی ٻچڑے دے۔ پہلے خنجر تلے تاں امڑی دا۔ پہلے خنجر تلے تاں امڑی دا۔ ہتھ آندا ہئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ ہائے او بابے کوں، جݙاں پل وچ سیݨ سکینہ، ہائی پیو تے دھی دا مقتل وچ، ملاقات دا عجب قرینہ۔ او پیو سر چمیے، دھی ڳل چمیے، تھیا جاری سرخ پسینہ، قاتل کوں آہدی اے رو رو کے، میݙے پیو کوں قتل کرینہ۔ مہمان مریندا پئے لوگو۔ مہمان مریندا پئے لوگو۔ رو ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ خنجر دی نوک توڑے قاتل، خنجر دی نوک توڑے قاتل، کئی وار ݙکھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ اے سوچ کے جھݨکاں ݙیندے ہن، دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ اے سوچ کے جھݨکاں ݙیندے ہن، دھی پیو دی سانجھ قتل تھیوے۔ جئیں جئیں اڄڑی دا راہ روکے، جئیں جئیں اڄڑی دا راہ روکے، جئیں جئیں جھڑکیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ اڄڑی کوں دور ہٹاوݨ دی، اڄڑی کوں دور ہٹاوݨ دی، توڑے کوشش ہیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں پیو تے ضرباں دی تعداد ودھیندی رلدی ہئی قاتل، جیویں ادھئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ گوہر جݙاں پیو کسدا ہووے، دھی آپے سر تے آندی ہے۔ اڄڑی کوں دور ہٹاوݨ دی، اڄڑی کوں دور ہٹاوݨ دی توڑ کوشش ہئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ ظافر آہدے میں آپ ݙٹھی، ایݙوں پیو تے لٹ، اوݙوں دھی تے لٹ۔ توڑے در چھکیا ہے کئی ظالم، توڑے در چھکیا ہے کئی ظالم، توڑے زخمی تھئی دھی رلدی ہئی۔ قاتل جیویں پیو تے ضرباں دی تعداد ودھائی دھی رلدی ہئی۔ بابے دی جھولی بھاوݨ دی سک گھن آئی چھوہر۔